السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں ایزن عباس شاکر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ملک ایزن عباس شاکر۔ اللہ دے کرم نال تے فضل نال ولاگ کریندے ہیں سٹارٹ۔ میں ٻیٹھا تھیا تے ساݙی استری تھئی پئی خراب۔ میں تہاکوں ݙکھینداں کہ تھیا پئے۔ ݙیہدے پئے وے، ایندی جیڑھی اے آلی تار ہے نا، اے آلی تار، اے ایں جاہ تے لاوݨی ہے، ݙیہدے پئے وے اتھاں۔ اے پئی نکھتی۔ میں آکھیا چلو جڑیندا جیویں کیویں پیاں، اپݨے ویور کوں ݙکھاواں چا۔ میں استری جوڑ گھناں، ولا ملدے ہیں انشاءاللہ۔ تے جئیں اڄے توڑیں ساݙے چینل کوں سبسکرائب کونی کیتا، تے ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، تے ولا شروع کریندے ہیں ویڈیو۔ نٹ اندروں کھڑے تھیا۔ اے آلا نٹ ایکوں کھولیندے ہیں۔ اے آلا نٹ ایکوں کھولیندے ہیں تے ولا ملدے ہیں۔ استری تے گھدی ہے بݨا۔ ایہدا نٹ ساکن ڳئے ڳل، تاں واسطے کھلیندے جا تے اساں اتھاں ہݨ ݙیہدے پئے ٹیپ مار کے جگاڑ لا گھدے۔ ہݨ ایکوں اساں کریندے ہیں چیک۔ اے سوئچ اتھاں لایا۔ گرم تھی ڳئی، یعنی ساݙا جگاڑ ٹھیک لڳے۔ دوستو، اے میݙا سویٹ جیہاں کزن ہے پیا۔ بے اتے ڳئے ٻدھی ودے۔ ہیں؟ دادا۔ دا ڳئے۔ اساں کیسے کھیݙوں؟ والی۔ کیسے؟ منہ جو کر کے ݙس تاں کوں ݙس۔ بال والی۔ بال والی؟ ہاں۔ اے آہدا کھڑے والی بال کھیݙوں۔ کیسے کھیݙوں؟ بال والی۔ اچھا، تیݙے ݙند کون چا ڳئے؟ ٻلی۔ ٻلی چا ڳئی ہے؟ اچھا بھیا، اے دھاڳا توں کائیں پوائے؟ میں آپ پاتا۔ آپ پاتا ہی۔ اے ٻہوں شرارتاں کریندا ہے، ایویں نہیں؟ ہاں۔ شرارتاں کریندا ہے؟ ہاں۔ اچھا، توں سکول کیوں نہ ویندا؟ اتھاں دھاؤ نہیں بݨدی۔ ہک بندہ پچھے نا، توں سکول کیوں نہ ویندا؟ تے پتہ کیا آہدا ہے؟ اے آہدا ہے، سکول میݙی جاہ نہیں بݨدی۔ کہ توں سکول کیوں نہ ویندا بھیا؟ میݙی جاہ نہیں بݨدی۔ اچھا، جاہ نہیں بݨدی۔ ٹھیک ہے۔ آ عمران بھائی، اے ہک تیݙی ݙوہائیں نہیں چاوݨیاں۔ سݨا، ٹھیک ودے؟ بس گزردی پئی ہے۔ اچھا۔ ہاں۔ مال ساݙا کھڑا تھیا، گھاہ شاہ کھاندا پئے۔ ٻکری لیلا کتھے؟ ودی اے لیلا ہی وے۔ ٹائم میں چڑھا وداں اپݨے گھر دی چھت تے، تے تہاکوں ایݙے ایݙے والا ماحول ݙکھینداں سارا۔ شام the time تھی ڳئے۔ ایݙو عمران بھائی میرے خیال ݙیہدے کھڑا کریندے۔ عمران بھائی اکھ کھول کے رکھیندا پئے تے گھاہ ٹکیندے۔ اتھوں ساݙے گھر دا سین ݙیکھو۔ اے کوئی سورج ہی غروب تھیوݨ والا ہے، شام تھی ڳئی ہے۔ او انہاں درختاں دے پچھوں ݙیکھو، تھوڑا جیہا نظر آندا پیا ہوسی۔ اے عاقب بھائی دے کم چیک کرو۔ عاقب بھائی کیا کریندا کھڑا ہے؟ اوئے ہوئے ہوئے، نقصان کیتی کھڑا ہے نا؟ یار توں میکوں آکھیا یار۔ اصل مریندا کھڑے لانگی ٻکرے ساݙے واسطے۔ یار میں آواں؟ اچھا، ماری کھڑے۔ چلو خیر ہے، ماری کھڑے تاں۔ ہاں۔ گڈ مارننگ جی، صبح صبح the time. میں ابو ہوݨی کوں موٹر سائیکل سٹارٹ کر ݙیواں۔ ابو ہوݨی آکھے او ویندے پئن چاچو عامر ہوݨ دے گھر۔ ٹھیک ہے، سٹارٹ ٹھیک ہے۔ ٹھیک۔ کریندے اساں اپݨی اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کریندے ساݙی اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ساݙے یوٹیوب چینل ملک ایزن شاکر کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے بیل آئیکن دا بٹن آل تے کلک کر ݙیسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تے بروقت پہنچ سڳے۔ تے ہݨ ساکوں ݙیو اجازتاں تے انشاءاللہ ولا ملسوں نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔